هذه قصيدة قديمة وهي لأحد أجدادنا القدامى الدباء الوهبي. يا فن معتن، يا مولى الجمال الحسن، يا بدر شعبان خلفه ليل داجيسيا، يا مايس القد، يا ابو سيف وحلا وجن، من بيت من خبريني بيتكم الوطن، من بيت محسن وعبد الله وبيذي يزن، من مارب الخير من صرواح من ذو زمن، واليوم دايم حلالي فوق وادي جبن، أمانة الله يا نشاد لي وانت من، وهبي على وهبي الضيقات وقت المحن، والخيل والسيف والرمح الردين طعن، وكرمة الضيف في الوقت الشديد الركن، ومرجع العرف في محل ولا يسن. ها ضيفنا يا عزيز القوم وبشروثا، لنتي من الله نصيبي بانجيكم غدا، ذه قهوتي من حروف التبر والحرف الصن، أكرمكم الله يا غالي جعل ما تهن. ويوم ثاني توكل نحو من لفة، واستقبله راعي الشقرة وربعه معا، يا مرحبا له وسهلا كل من رعد حن، حيا بني وهب حيا غاليين الدقن، حياكم الله ما غيموا من المدن شن، قد جيتكم طالب الشقرة فهل لي مكان، ارحب لما جيت له مبذول من غير من، سمعني يشبه علي من قبيل الثمن، مشتي ثمن لو يصبوا لي كنوز اليمن، وانا عرفتش علي يوم تقنع فلن، هذا هو الشرط ما بينك وبين الأغن، خاطركم الله يخلفني عليكم بمن، يسركم يا أبي حيدي وكل الدمن، وداعة الله يغلى من بداري سكن، وفقكم الله واصلح شانكم والبدن، ها رحبوا يا بني عمي بقوم الزبن، وضيفوهم بلحم المسربات السمن. وهكذا تمت القصة بمعنى وفن.